ترمان چاروں کا السلام علیکم مراکش بزانا معشمارا وشت کنی انچوکہ گستنگ روچا کوئٹہ سردار اختر مینگل صاحب نے مگا ایک جلسہ ہی سردار عطا اللہ مینگل برسی درگتا برجم دارک بودگا تو یہ جلسہ کے ہستیں شاوانی اسٹیڈیم سریاب روڑا برجم دارک بودگا وہ جلسہ ودی کے ختم بودگا تو اما سیاسی رہنما کے ان تعارف چھ دیگے جماعتاں دعوت دیگ بودگا تاکہ جلسہ بھی یہاں خطاب بکنا وہ سردار عطا اللہ مینگل صاحب برسی درگتا تو شاڑی تو کم گندی کے پختونخوا میں پہ سربراہ محمود خان اچکزئی صاحب این پی اے رہنما اصغر خان اچکزئی صاحب اور نیشنل پارٹی مرکز سیکرٹری جنرل میر کبیر احمد محمد شہی صاحب آوار تھا تو ودی کے جلسہ اثر بھو جلسہ اثر ودی کے رہنما یا کارکن گاڑیاں نیم کرا ہوا تھا یہ دوران ایک تراکی بود تو حکومتی موقف ہمیشہ کے خود کچھ تراکی بود تھا چونکہ یہ والا آگوش گائے کہ اما خود کچھ بمبار کے ہستے آئی سارم دس کبتا شفران ذکر نگی بل دومنی مگا مگندے کہ یہ والہا قدشات اور تحفظات موجود ہے کہ یہ خود کچھ ماوتا پرچہ نبوتا ودی کے جلسہ جاری بودتا تو گستنگ روچا یہ افسوسناک اور دل پدردیں واقعہ کے ساتھ 15 مردم بیران بودتگا و بازیں نے ٹپی بودتا اور حکومت نے مگا مگندے کہ موقف دیمات کا کہ وہاں ٹپی کے ہستا آنا جو آنے علاج آسراتی دیکھ بھی وہ چرشی اپت وزیر اللہ صاحب نے مگا چیزیں ٹپی کے ہستا ایئر ایمبولنس ذریعہ کراچی آن شفٹ کرنے گئے گشک بودتا پہلے دومنی مگا مگندے کہ اتراک بعض دل پدر دیں پمیش کا کہ بلوچستانہ سیاست کے ہستیں یا اما جمہوری و پارلیمانی یا قوم پرست سیاسی قوت کے ہستاں یک حوالہ یک بچارے کے بلوچستان موجودہ صورتحال سرا پولیٹکس سیاستہ چی بعض دل پروش یا دل پدر داں بلے دومنی مگا ودی کہ اما سیاسی جماعت کے پارلیمانی یا جمہوری یا ملک سیاسی عمل سراہان ایک بھروسہ ایک بیسائی ہستیں ودی کہ آہاں گو یہ رنگ عمل کنک بھی تو آچے ودا چاہے موجودہ پولیٹکس کے ہستیں آئی اچے آئسولیشن شکار باں گندی کے یہ بعض دل پدردی واقعہ ہے تو شیتوں کا نہ صرف بی این پی بلکہ دیگے بعضیں قوم دوست یا قوم پرست سیاسی قوت کے ہستاں ہم موجود بودتے ہیں چونکہ سردار صاحب ہمراہ یا محمود خان اچکزئی صاحب ہم بودتا کہ آئی ودا آئین تحریک تحفظ ایک سربراہ پختونخوا میں پہ ہم سربراہ تو ایک بعض دل پدردیں ویلی بودتا منچوشی مذمت کنک کم بھی چونکہ بلوچستان ایک خطرناک صورتحال ہے وسگاہیں ودی کہ اما سیاسی رہنما کے آنی پولیٹکس آگوں ایک موجودہ پاکستانی پولیٹکس آگوں پارلیمانی سیاست آگوں ایک نزدیکی ہستیں آہنا دور دارک بوگا تو ہمیں والا مروچی ڈاکٹر مالک صاحب کے نیشنل پارٹی سربراہ صاحب وزیر بلوچستانی آئیا پریس کانفرنس کو تھا آئیے اپن دلگوش کریں پتہ مراکشہ دیما بارے بلوچستان میں ویسی کشت خون کا بازار کئی دہائیوں سے گرم ہے، لوگ لاپتہ ہو رہے ہیں، بلوٹریٹڈ باڈیاں گر رہی ہیں، لیکن یہ ایک نیا چیز فنامنا آیا ہے کہ بی این پی کے سربراہ سردار اختر مینگل نے جو لانگ مارچ کی وہاں پہ بھی خودکش ہوا، اور اس دفعہ جب سردار عطا اللہ مینگل کی جو برسی کے سلسلے میں جو خودکش ہوا، میں سمجھتا ہوں کہ یہ ایک نئی فنامنا ہے بلوچستان میں شروع کی گئی ہے کہ سیاست کو، سیاسی پارٹیوں کو اتنا محدود رکھیں کہ وہ اپنے روٹین کے جو ہے نا ایکٹیویٹیز نہیں کر رہے ہیں، اور معاشرے کو اتنا ریڈیکلائز کیا ہے کہ ٹالرنس ختم ہو گیا ہے۔ آپ دیکھیں کہ خاص طور پر بلوچستان اور پختونخوا میں جو کچھ ہو رہا ہے، روزانہ ہلاکتیں ہو رہی ہیں، تو میں سمجھتا ہوں کہ آج کے حالات تقاضا کر رہے ہیں تمام جمہوری سیاسی پارٹیوں کی کہ وہ کوئی مشترکہ لائے عمل اختیار کریں، اور یہ جو حالات پیدا کیے جا رہے ہیں سیاسی پارٹیوں پہ، آج میں سمجھتا ہوں کہ یہ عملہ جو ہمارے بزرگ سیاستدان کی برسی کے سلسلے میں ہوا ہے، یہ کسی وقت اور بھی ہو سکتا ہے۔
Manadar Charukh Dr. Malik Saab Paul Delgush ko tanchu Dr. Saab गुशका के पॉलिटिक्स के हस्ते महदूद कनक बुआगाएँ और अमा सियासी कुवत के आना ये पार्लिमान सरा सियासत सरा मुल्क के जमहूरी अमल सरा एक बीस ही हस्ते आहाना महदूद कनक कोशिश कनक बुआगाएँ मुआशरे तो का बर्दाश्त ख़त्म कनक और सियासी जमात वास्ते स्पेस ख़त्म कनक समाज दुश्मन अनासरानी वास्ते स्पेस पैदा कनक बुआगाएँ तो गुस्तगी रोचा धमाका अवाल हा इतरा के अवाला मदिस्ता के एक प्रेस कॉन्फ्रेंस से मरूची सरकार ने मगा कनक बुता या हुकूमती मौक़िफ़ दीमा अरग बुता जो कि एडिशनल चीफ सेक्रेटरी अमज़ा शफ़क़ात के हस्ते आइए हम प्रेस कॉन्फ्रेंस से कोता और ये तफसीलात के हस्ता ये धमाका या वाला दात का तो अमज़ा शफ़क़ात का अपन दिलगोश करने वाली मराकश दीमा बरी सुसाइड ब्लास्ट हुआ है और इस सुसाइड ब्लास्ट के नतीजे में 15 लोग शहीद हो चुके हुए हैं और 32 के करीब ज़ख्मी हैं। इन शहदा में एक पुलिस वाले भी शामिल हैं और 2 पुलिस वाले इंजर्ड में भी शामिल हैं, क्योंकि ये सबूत है कि लॉ इन्फोर्समेंट और पुलिस अपनी ज़िम्मेदारी के मुताबिक वहाँ पर मौजूद थी। जो वाक़या पेश आया है वो जलसा ख़त्म होने के बाद एग्ज़िट के टाइम पर पेश आया है। जलसे की जो NOC दी गई थी हुकूमत की तरफ से वो दी गई थी 3 बजे के लिए और ये वाक़या तकरीबन पेश आया है 9:45 में, जबकि तमाम जो जुलूस के लीडर्स थे वो वापस जा चुके हुए थे और सिर्फ एग्ज़िट पॉइंट के ऊपर जलसा गाह से 500 मीटर की दूरी के ऊपर ये सुसाइड ब्लास्ट हुआ है। सुसाइड बॉम्बर की जो डिटेल्स हमें अभी तक मिली हैं वो ये हैं कि सुसाइड बॉम्बर की एथनिसिटी अभी तक हम कंफर्म नहीं कर पाए, उसका बॉडी रिकवर कर ली गई है। IG साहब ख़ुद मौजूद थे, एक हाई लेवल इन्वेस्टिगेशन टीम भी चीफ मिनिस्टर साहब ने अनाउंस कर दी है और उसकी उम्र तकरीबन 30 साल से कम थी और उसने 8 किलो का मवाद जो है वो इसमें बारूदी मवाद इसमें इस्तेमाल किया। इस जलसे के बारे में आपको ये बताना चाहता हूँ कि आपको पता है कि 15 सितंबर तक पूरे बलूचिस्तान में 144 आयद कर दी गई थी और इसकी इजाज़त नहीं दी जा रही थी। 3-4 दिन इसको रजिस्ट भी किया गया, लेकिन क्योंकि मुंतज़मीन की तरफ से ये बहुत ज़्यादा प्रेशर था कि ये हमारे एक वो बरसी मनाना चाह रहे थे और इस सिलसिले में एक सियासी अपना जलसा भी करना चाह रहे थे, इसकी वजह से हुकूमत ने खुले दिल का मुजाहरा करते हुए NOC दी और उसमें 17 से 18 शिकें जो हैं वो डाली, जिसमें से एक शिक ये थी कि टाइम की पाबंदी की जाएगी। लेकिन अनफॉर्चुनेटली बस कुछ चीज़ें ऐसी हैं जो बियॉन्ड कंट्रोल हैं बलूचिस्तान के कॉन्टेक्स्ट में और इसका हमें खमियाजा भुगतना पड़ा और बहुत सारे बेगुनाह लोग जो हैं वो इसमें शहीद हुए। चीफ मिनिस्टर साहब ने शहदा के लिए खसूसी तौर पे 15 लाख रुपए का ऐलान किया हर शहीद के लिए और जितने लोग इंजर्ड हैं मेजर इंजरी के लिए 5 लाख और माइनर इंजरी के लिए 2 लाख जो है वो अनाउंस कर दिए। आपको ये भी बताना चाहता हूँ कि जो इस टाइम पर भी सिचुएशन है, हमारे बहुत जल्द ईद मिलादुन नबी की जलसे जुलूस रैलियाँ वो बड़े ज़ोर शोर से मनाई जाती हैं। उसके लिए भी हम पहले से ये एडवांस में एक पब्लिक के लिए हाई अलर्ट जारी कर चुके हुए हैं और बता चुके हुए हैं कि इसके ऊपर भी हमें होस्टाइल इंटेलिजेंस एजेंसीज की तरफ से और दहशत गर्द जो हमारी तंजीमें हैं बलूचिस्तान में ऑपरेट कर रही हैं मुख्तलिफ नामों से, वो इसको भी अपनी थ्रेट का निशाना बनाने के लिए मनदार चारुका अमज़ा शफ़क़ात के हस्ते ये गोशा हमेशा के जलसा या मुच्ची के हस्ते बरजमदारक बुता और सरकार गोशक बुता के NOC दियक भी जो कि दफ़ा 144 हैं तो अकबर NOC मना कनक बुता भले NOC के हस्ते दियक हमें बुता के NOC या जलसा वक्त 6 बजे बुता भले वाक़या 9 बजा पेशत का ये हम गोशगाएँ के खुद कुछ धमाका बुता वज़ीर आला साहब हम कोशिश कोता के इस तरह मज़ीद तहकीकात कनक भी तो 2 महीने मगन के अंगत वाक़या ज़िम्मेदारी का सा कबूल न कोता तो मड़ादार चारुकम का पुत्रान दिया बनी वद्दा मेगुना लाइन सर अमरादारी का नगाएँ सईद फैज़ एडवोकेट साहब BSY साहब एक चेयरमैन है सीनियर पॉलिटिशियन है आइए हम गेशिंग का पुत्रान कने। अस्सलाम वालेकुम सईद फैज़ साहब। वालेकुम सलाम जी, मिन्नतवार बाज़ मिन्नतवार हैं तो मैं मराकशा साड़ी है मरूचिमा का पुत्रान को इस्तेमाल रोचन चुके दिल पदर दी वेल वाक़या पेशत का तो सरदार अख्तर मेगल साहब के हस्ते आयक सियासी जमाती सरबराह बलूचिस्तान सीनियर पॉलिटिशियन ए मुचिया मगन देखे सियासी जमात सरबराहान रहनुमा आवार बुतगा तो बुनियादी तौर शुमच्चे सरपत बे के बलूचिस्तान मौजूदा पॉलिटिक्स के हस्ते खतरनाक मोड़ियाँ हैं और अमा कौम परस्त सियासी जमात पार्लिमानी या जमहूरी अमल सरा एक भरोसा बीसा हस्ते दिलप्रोश चौक सरदार साहब बहुत हम कौमी असम्बली दस्कश बुता और दोमी निमगा शुमच्चे सरपत बे के
ای گستگی روچ ویل واقعہ پیش اتکا ایک سیاسی جماعتی ہے، ایک جلسہ ہے، ایک مچی پد شما چی سرپد بیک بلوچستان مزید سیاسی جماعت کے ہستے ہیں آنی واسطہ اسپیس ختم کنگ بو اگائیں یا لوٹاں کے یا بالکل پولیٹکس مکنا؟ جی منتوار وش نیوز تمامی ٹیم ہے شمارا ہوار کہ شما اردے کے بلوچستان زہمی بھی ہو ادا مزن جیڑا کائنتے ہو وش نیوز آروا دے ہمائی سرا گپ کا مائیں سرپت بیاں کے زیکیں تراک کے بتا یہ ہما تسلسلیں کے چدو پیش ہم اختر جان اور آئیے سنگتانی بی این پی سنگتانی کے لکپاسا کے درنیت ہما درنہ سرا بھی یک خودکش عملے کنک بیتا کے ورکرہ ناکام کتا آبی شما دستا یہ انی دومی رندے کے بلوچستان نامی سیاستدان سردار عطا اللہ مینگل ہے سال روچ درگتا بی این پی کے جلسہ اڈ داتا یہ جلسہ دراصل ہما قوتانی واسطہ بلائیں بیم میں کیا پاکستان ہے اور بلوچستان ہے عوامہ یرگمال کنگایاں اور ادھے جمہوریتہ ختم کنگایاں تو امن ہم حلاس کنگایاں انچو کے شما زانت کے پاکستان نے ایک انچیں جاگئی سروے گے کہ دا بنیادی حقانی حبر کنوکانی توار خاموش کنک بھی جمہوری مردمہ سیاست کنگا نیلا بلوچستان یک مشاہدہ گائے جوڑ کنک بیتا تجربہ گائے جوڑ کنک بیتا اور بلوچستان تہا ہر مردم شما گندگا ہے کہ سمی دین بیبو اور میں سنگت شاجی اور میں چک میں گوہار ڈاکٹر مہرنگ بلوچ گوما چی بیتا کیا مرچی جیل سلاخانی پشتہ بند کنک بیتگا تو ماں سرپت بین کے زیکیں تراک ہما سازشی قوتانی طرفہ چے بیتا کیا بلوچستان ہر توارا خاموش کنک لوٹا اور سردار اختر جان مینگل اور دیگے قوم پرست پارٹیانی اور سنگتانی ورکرانی اور نظریاتی جیالیانی جدوجہد ختم کنک لوٹا تو ما اشیا مذمت کنے اشیا ایر جنے اور ہمشی گوما ما اپیل کنے کہ تمامی قوت باید کہ یہ خطرناک صورتحال سرا وتی سپ بندی ہے بکنت ایڈوکیٹ صاحب ہمارا دومی سوال میرے طرح سے ہمیشہ ہیں چونکہ بلوچستان ہم گننے کے ایک سچویشن اچھی موجود ہیں تو بلوچستان بازیں ویل واقعہ پیش کہاں یہ ہما تنظیم کے استعمال کالدم قرار دیا بتگاؤں درست ہیں بلوچستان موجودہ مجموعی صورتحال ذمہ دار ہما کالدم تنظیم قرار دیا بنچا یا قوم پرست باں یا مذہبی کالدم تنظیم باں بلے بنیادی طور پر وسط کے روچے واقعہ کے ہستے ہیں یا انگتا قبول نہ کتا زانک نبی کہا کتا چونکہ مستوں کا سردار صاحب اس طرح ودی کہ لانگ مارچ اس طرح آئی ایم ذمہ داری کستا قبول نہ کو تو مگندے کہ ہمیں آڑا بلوچستان آپریشن کنک بھی بلوچستان عام ملک جنک جس کنک کشک بھی تو ای رنگے کے واقعہ پیش کہاں کس نظر کہا کتا ذمہ داری قبول نہ کر تو شما یہ والا چے گوشے کہ حکومت چے عددہ ذمہ داری آئیے پرچہ ٹریس کت نہ کہاں وجہ مائی سرپت بیاں کہ اگا ما بسمجھیں کہ سرکاری ہستیں گوڑا مائی سوال کنے وہ دومیشیں کہ گمان ہمشیں کہ سرکار وات ہمیں قوتانی امراداری کنگیں تو یہ سرکار داں کے جوڑ بیتا موجودہ حکومت بلوچستان صوبائی آئیے ہر اسپوکس مین گپاں گوش بدار آئیے وزیر اعلی گپاں گوش بدار کنٹینیوسلی جو اس نے بلوچستان ہما بلوچ پولیٹیکل کارکنہ معیاری کنگایا ورکرہ معیاری کنگایا بلکہ ماں تو ہما یہ گوشاں کہ یہ جو اس نے سرکار کے بنتا یہ سرکار ڈکٹیشن سر رو گئے یہ سرکار دستہ کوئی انصاف نہیں بلکہ یہ سرکار وقت جو سے دگرانی دگے قوتانی دگے نادیدہ قوتانی اشارے سر لیب کنگائیں تو یہ چون کہ اس نے گرودار کت کا تو ماں یہ سلسلہ گوشیں کہ ماں یہ جو ارچی کے ورکرز گیدرنگ تو کا چیزی شہید بیتگاں درسان چے پیسر ماں آیا سور سلام پیش کنے ماں سرپت بیاں کہ آیا بھی قربانی دات پرچہ کہ بلوچستان پولیٹیکل جدوجہد دوران شہید کنک بیتگاں اور دومی زخمی ارچی کے بیتگاں
آغا موسیٰ جان یک پولیٹیکل ورکر ہے اور احمد نواز یک پولیٹیکل ورکر ہے. یہ سابقہ ایم پی ہیں دوئیں پارٹی عہدیدار ہیں BNP ہے. کوئی درستیں زخمیانی واسطہ بھی دعا کریں اور شہیدانی واسطہ دعا کریں کہ آیا اللہ تعالیٰ جنت الفردوس نصیب بکا بے قصورہ معصومہ. بھلے ماں یہ امید نہ داراں کہ یہ مردم کیسنے یہ کہ سرکارہ نشتگاں یہ ہوا سرکارہ نشتگاں یہ ہوا ہر ٹیمہ دروگ بندگایا یہ بغیر چھ دروگ بندگا غلط بیانی کرنے کا دیکھ چیئے ہر دے کے ہر جگہ ہر چیزیں بھی یہ گوشاں کے فتنہ ہندوستان شرف فتنہ ہندوستان گوڑا تو ناکام ہے زکیں دھماکہ مردمہ تراکے مردمہ درگیش اگر ہندوستان کتا گوڑا تو ناکام ہے تی ملک تو کا ہوا ڈنی ملک پترتگا اگر نا تی ملک مردمی کتا گوڑا آئیے دربی کے جگہ درگیت نکن ہے گوڑا سیکورٹی نام سر ہے دا ربانی روپیہ ہے تو خرچ کنگائے غریب عوام میں ٹیکسا نظریہ ہے اشان تو پرچہ خرچ کنگائے تو ہم نے دعویٰ کنگائے تو اسے ریٹ منی قائم ہے طرح وہ پیسرا اسمبلی تو کہتے ایم پی ہیں بھی کچھ تھا کہتے یہ چھ ریٹ نیستے ہیں پرچہ دلالی اور عوام دوستی تو کا فرق ہے. مردم کے دلالے مردم کدی بھی عوام ریلیف داد کت نکا اور اکے گپا جت کت نکا. ماں سرپت بیان کہ بلوچ جہد جو تسلسل ہیں آپا یہ تراک و یہ حرکتاں چے یہ اتکنڈیاں چے ختم بیت کت نکا بلکہ یہ ضرور جاری بھی. سید پسا دو بنی مگم آئیم گندی کہ ایودا بلوچستان کلارمنگ سچویشن نے گزگائیں چونکہ آئی ویز کے استا ادھو ملک سفر کت نکا شپا بلوچستان مختلف ہیں آئی ویزان سرا سفر سرا پابندی ہیں 2024 بغیر تروچ مروچی حکومت اتکا تو بلوچستان ایک انتہائی خطرناک صورت عالیہ گزگائیں اگا گوستگے روچ تراک بھی یا کومپرس سیاسی جماعت ٹارگٹ کرنے بھی تو شما چی سرپت بیک حکومت تشیئے تو کچھے عدد ذمہ داری یا یہ کردار اچھے پیم گندے شما. جی الطاف صاحب انچو کہ تو بھی گوش گئے ارکس گوش گئے کہ موجود حکومت منفی کردار ہے اور وزیر اعلیٰ ارجائے ترریت گوشی کے ماں پیسرا گشتا کہ دا گیدرنگ مکنے یہ ہما گپانا گندے کہ جنرل پرویز مشرفہ محترمہ بے نظیر بھٹو زمانہ کا گشتگاں کہ تو ایکٹیویٹیز مکاں تو جلسہ مکاں تو ریلیز مکاں تو پریس کانفرنسز مکاں تو سیمینار مکاں پرچہ کے تو کنے گوڑے تو جنک بے اور ہمیں وڑ بیتا یہ ہما لینگویج اگر پائیں یہ مطلب گوشگایا کہ یہ ملک کے تو کا ہر چیزے کے آئینہ بنیادی اکے داتا پامالا حلاس دا آئین نے اور دومی منفی گفتگو اشیں کہ یہ جو کیبنٹ بشمول وزیر اعلیٰ یہ وزیر اعلیٰ منع سمتا چ نہ لگ گئے کہ یہ کوئی پولیٹیشن ہے یا کہ یہ پبلک اورینٹڈ مردم ہے یا یہ گراس روٹ اچت کا یا یہ خدمات کو تحت کا یا یہ کوئی نظریاتی مردم ہے یا یہ سیاسی بیک گراؤنڈ ہستے ہیں یہ تو پیراشوٹ اتکے سیاستدان ہے. یہ پیسرا ہم یکبرے وزیر داخلہ بیتا تو اس کردار انتہائی نیگیٹو بیتا. یہ تو بلوچستان ہے ہما گنڈے آسا جمبور کا نگے وسطات کا یہ تو آسا گاسلیٹ ریچگات کا یہ تو حالاتانی خراب کرنے کے واسطہ محرک جوڑ بے گئے یہ تو باعث جوڑ بے گئے یہ تو ہما تخریب کار اور دہشت گردہ موٹیویٹ کرنے گئے یہ دیکھے چھی کرنے گئے اگر یک کے بیت بوشت کے اشیاء مزنے کردار کتا ماں سرپت بین کے اشی کردار صفر ہیں اور بلوچستان ای جمبور آس میرے کے نامانی نزات اور آلات روچ پروچ خراب بے گئے اور یہ شانی جو مذاکرات فلانا گپ درا دروگا اور ریلیف دے گے گپ درا دروگا ڈیولپمنٹ گپ درا دروگا یہ صرف اور صرف زبانی جمع خرچ کرنے گئے یہ دیما دگرن تو پشتہ دگرن شانی دل دگرے یہ لہذا یہ کہتے کدی بھی بلوچستان ہے صورتحال بہتری یار کت نکنا وہ ماں یہ تئی پروگرام توسطہ چھے بلوچستان مخلوق کا یہ اپیل کنا باشعور مردمہ کیا یہ آلاتانی تو کا وتی خاموشی بپروشنت اور دیما بیانت اور وتی بیانیہ یا بدینت ایڈوکیٹ تو میں ہمیشہ کہ وہاں گندے کہ ای ودا یک انچیں آلات ہی ای
دا بلوچستان درست سیاسی جماعت کے ہستاں آنی واسطہ چیلنجز بعض ہاں یا پارلیمانی یا جمہوری سیاست کنوک کے ہستاں آنی واسطہ تھریٹ موجود ہیں بلے معاشی عبید گندگائیں کہ بلوچستان یک پولیٹیکل گیپ گندگ بو گئے سیاسی جماعتانی درمیانہ یا اما سیاسی جماعت کے بلوچستان بیسا پولیٹکس کنا چونکہ پشتون جماعت بان یا بلوچ سیاسی جماعت بان چونکہ بستگی روچہ سردار صاحب جلسہ مگندے کے بعضیں دیگر جماعتانی سربراہان یا رہنما انوائٹ ڈان جو کبیر محمد شہی صاحب نیشنل پارٹی مرکزی سیکرٹری جنرل محمود خان اچکزئی صاحب اصغر خان اچکزئی صاحب BNP کے محمود خان اچکزئی صاحب ایک وقت مزنی نام ہے پختونخوا میں پہ سربراہ تو یہ ہم آنی ہم کارکنیت کچھ دھماکہ متاثر ہوتی گا تو بنیادی طورا میں گندگاہیں کہ پولیٹیکل پارٹیز کے ہستیاں بلوچستان بیسا سیاست کنگا آنی واسطہ تھریٹ اور چیلنجز سک باز ہیں تو شما اچھی سربت بے کہ بلوچستان اما پولیٹیکل پارٹیز نیشنل پارٹی BNP عوامی یا پختونخوا میں پہ عوامی نیشنل پارٹی تو آہن اچھے کنک لوٹی کم از کم یک نہ یک رائے درگی جگی یا چیزیں نکات کے استعان اس طرح اتفاق بو گئے چونکہ تو ایک سینئر پولیٹیشین ہی ہے گراس روٹ پولیٹکس بغیر یا اسٹوڈنٹ پولیٹکس بغیر تھا روچے مروچی عملی سیاست ایک بعض مزہ نہیں کرتا ہے شمشیہ چپیم چاہ رہے کہ پولیٹیکل پارٹیز بلوچستان آن اچھے کنگی ہیں چونکہ محفوظ نہ آ جلسہ کت نہ کنا جلوس کت نہ کنا توار چس کت نہ کنا آنا مگر سپریس کرنے کے کوشش کنک بو گئیں تو آن اچھے کردار بوگ لوٹی بلوچستان اوورال پولیٹیکل لیڈرشپ پہ یا سیاسی جماعت آنی اس وجہ الطاف صاحب مائیں گشاں کے توت بھی مار گئے کہ ایک ایسے سلسلہ سیاسی جماعتاں سیاسی قیادتاں نندگ کپی اور گپ جنک کپی کہ مرچی صرف اختر جان سرا نیت کا باندھا دیکھے پارٹی سرا بھی کہے اور نیشنل پارٹی سیکرٹری جنرل وجہ کبیر محمد شہی صاحب آئیے نقصانات اور آئیے جگہ موجودگی آیک بلائیں قربانی ماں آئیے خراج تحسین پیش کنا اور ایک اپا ماں بعض وشی ظاہر کنا کہ آئیے محفوظ بھی تھا اور آئیے محفوظ بیگ بلوچ قوم واسطہ بعض مزنی سوگاتے او محمود خان اچکزئی اے مردمانی پرچہ کے کبیر محمد شہی صاحب ہر دے کے ہر جگہ انک وستگیں روچا آل پارٹیز کانفرنس بیتا آیا اودا ہم وتی کیسے ویژن اور وتی کنسیپٹ شرح شکلیہ بیان کو تھا لک پاسا موت موجود بیتگا یہ ڈیلی حاضری اور آئیے تقاریراں چے ہمیں ماخذ کو تھا کیا لوٹگاں انت کے دیمروی بھی یکجہتی بھی اور اتحاد بھی تو منا امید ہے کہ یہ تمام مردم یہ صورتحال تو کا وطم وطا یک پیجی سر کائن تو جمع با اور ارچی کے جینین پولیٹیکل مردم استا آیا یہ متعلقہ جو اس نے پیش رفت کنگ لوٹی اقدامات کنگ لوٹی عملی طور اقدامات کنگ لوٹی پرچہ کہ اما قوت کے سیاستہ کنٹرول کنگ لوٹ گئے اتی اجارہ داریہ اتی مونوفلیہ قائم کنگ لوٹ گئے آپ بہ نہ لوٹی کہ مظلوم مخلوق کے واسطہ توار چسکنوں کے مردم یا جاگہ ببا بھلے لیڈرشپ واسطہ ضروری ہیں اور ہما مردم کے بلوچ مخلوق کے بلوچ سیاسی مردمانی انضمام یا اتحاد درمیانہ کے رکاوٹ نا آیا من بھی جانا تو بھی جانے لیکن باعدیں کہ آیا نہیں بہانہ اور ایکسکیوزاں اور ہیلیاں اور مکر و فریباں چما ہوشیار بھی پرچہ کہ کجاں بھی پارٹی بھی مزن کسدر بھی گوست کے روچہ BNP عوامی مرکزی صدر میر اسد اللہ صاحب گومچی بھی تک آئیے لک پاسا کہ تقریر کو تھا تقریر سرا آئیے خلاف FIR بھی تھا نی بس FIR بس اور یکی کمو گپ بجا FIR کمی عمل بھی کہیں FIR کمو مطلب اسی کہ پورے ریاستی مشینری جو سے اما قوت پولیٹیکل ایکٹیوسٹانی خلاف استعمال کرنے گئے اور انسانی حقوق تنظیمانی خلاف استعمال کرنے گئے تو یہ کنچے سلسلے کے یہ کنڈم کنک لوٹی نہ تو یہ تباہی نعمر ہو گئے یہ بالکل ایک آمریت ہے یہ ڈکٹیٹرشپ ہے یہ مارشل لا ہے ادا کیسے آئین پامال کنک بیتا
जुडिशरी घूमा जो उसने भी अच्छी चीज़ बह गए कि उधर अच्छी वाक़यात बह गए मीडिया सर भी संसर को था नी पॉलिटिकल एक्टिविटीज़ बलूचिस्तान तो ख़त्म बिका और दाँ के ब्यार बेरसिन वती पोपेट सम ब्यारान का ये बात ख़तरनाक सिलसिला है। और जहाँ तक इंतखाबात और इलेक्शन ताल्लुक़ हैं माँ ये सरपद में कि डिमी पार्लियामेंट है ये डिमी पार्लियामेंट तो का कसी हमेशा क्लियर निंदी हो पता वत निंदी దగ్గర ఫామ్ 47 खुशी को ये भी समझा चे डन नहीं बिचा अगा वक्त के सियासतदान और जमायत सरपत बह के मुल्क धांधली शुदा इलेक्शन बह गया ट्रांसपेरेंट इलेक्शन ने शफाफ इलेक्शन ने इदा कैसे नादीदा कुवता ने मुदाखलतें बड़ा मन के ये इलेक्शन ने तो कर रहोगा चे नरुवक बेहतर है। तो ये सिलसिला इंतखाबात तमाशा रहे क्या जेनियन भी अगर मुल्क तो का जेनियन इंतखाबात है वास्ते एक जदोजहद भी तो आप बेहतर है। बाज़ मिन्नत वारी एडवोकेट सईद फैज़ साहब सीनियर बलूच पॉलिटिशियन तो गपुत्रान को में मराकशा वारते मनादर चारों का चुके सईद फैज़ साहब गपुत्रान कनगा ये कुछ हमेशा के बलूचिस्तान एक पॉलिटिकल गैप एक सियासी खलाई मौजूद हैं यक निमगी मगिंदगाई के बलूचिस्तान एक मुसल्ला जद्दोजहदी इंसर्जेंसी मौजूदी और दोमी मगा दिगे ऑर्गेनाइजेशंस के अस्ता मौजूद हैं और बलूचिस्तान पॉलिटिक्स एक अंचे नेमगिया बरक बोगाएं कि अमा पॉलिटिकल वर्कर के या सरपेसा सियासत कनक लूटी या अमा सियासी जमात के मुल्का अमा जमहूरी सियासी अमला या पार्लिमानी जमहूरियत सरा ये एक बीसा एक भरोसा ही हस्ते भले गैर महफूज हैं। तो बलूचिस्तान पॉलिटिकल वर्कर्स के हस्ते हैं पॉलिटिकल लीडरशिप के हस्ते हैं आनी टारगेट कनक मरूची गई नहीं बल्कि मगिंदगाएं के बलूचिस्तान 2004 बगैर दरूचे मरूची हम आलात पैदा कनक बुतगा तो एक मजने टारगेट करेंगे पॉलिटिकल वर्करानी बुआगाएँ तो बाज़ें सीनियर रहनुमा या पॉलिटिकल पार्टीज़ यानी सरबराहान के अस्ता टारगेट कनक बुआगाएँ वस्त के रोचा ये वाक़ है अगा तजिया तहलील कनक भी तबसरा कनक भी तो ये निशानक के हस्ते अमा सीनियर पॉलिटिकल वर्कर या रहनुमा या सरबराहान बुतगा चूँकि महमूद खान अचकज़ई साहब सरदार अख्तर मेंगल साहब जैन का अमीर कबीर अहमद मोहम्मद शाही साहब तो चूँकि अमीर कबीर मोहम्मद शाही साहब ताल्लुक़ नेशनल पार्टियाँ आई हम दो गाड़ियाँ तावन रस्ता ये मरदम चीज़ें बेरान बुतगा तो सरदार साहब को शक हमेशा ट्वीट को तो एक हमेशा के हमारा चारी पॉलिटिक्स दूर करने के एक पंदली साजक हुआ गए ब्रेक की जरूरी पताशों में नेमा कहेंगे पुत्रान करें।